Fotoasî sunar. Kamerayla formalı atımızı. Aynen. Kartçê bîne. Her dagim xwedze. Çaw kartı da tiba fotoğraf makinesi ne oldu? Kart yayını. Ha? Bir kart yayını çevir. Adalet ona gidiyor. Selamê koma Silav û rêz ji xatirê Şêx Qefesê Sîhanî Demirbaş Rawêz. Her bijî gel spas. Şerif, her bir şey. Ercan Küçük. Kes xuyan nake, dil derman nake. Kes xuyan nake. خالی بیاد دست پسی که خالی بیاد. ام نه ارتاما زاروگانه. Eğer. Biçe ser balkonê te ya ne dola hemiya gêbê me. Ara üçüncü katı, ara üçüncü katı balkona. Yani ne hemî rû lazım ne Açua çua. Go. Ara üçüncü katı. Kursi gibi ne böyle? Hay kursi gibi ne böyle bir de. Ha kursi gibi de iskan. Cirane iskan çıkasın. Milyar mala ya bu. جاي هو كرب. Vay masai mame mame kore. Wapiye kore. Milyar ni mala ya bu. Ya sen canım mame safra avlan يا رشاد مليار مالا يابا مليار نيف ما معك شيء مالا يابا مين مين؟ بينن راسيكم. راسيكم. Kulit hosta. Ha bir şey yok, bir şey yok. يابا شو 5 مليون عمي كرني يدير رحمتي مالا يابا Vedat hosta amca. Vedat Hamid, Vedat Hamid ne çavres? Vedat Vedat Hamid ne çavres? يوم بك بيش Vedat Hamid ne çavres? Pam çavres. لا بلا فرق كم تعرف مش كيف صرا بقى هذا شو مليح عمي شريف 400 مليون مالا يابا راسيل زابي امين. رسول زافي امين 200 مليون مالا يابا Kemal Şerif. Kemal 600 milyon مالا يابا باب فتح مليار مالا يابا باب لشکر 400 میلیون مالا یابا اسامی عمل مصاص 3 میلیون مالا یابا سلعدین می. Milyar mala yavo. Yeda هل بيجاوب هل بيجاوب Bekir 400 milyon mala yavo. Abu Bekir Cago 500 milyon mala yavo. قال مصالحي صالحي مصري 200 مليون مala yavo. سعدين عندنا 200 مليون mala yavo. سليمان 100 milyon mala yavo. Feyzullah 500 milyon mala yavo. Mehmet Orsun 500 milyon mala yavo. عبد علي خالد عرف يجي شو خوش بجم رجع حسين نعيم مالا شاهد 200 milyon mala yavo. عبد الرحمن صوفي شيخ 500 milyon mala yavo. طالعين شاهين 100 milyon mala yavo. عرب جميع سيك زند خوش عرب جميع ساي خوش Rine, rine, rine. حاجي علمي 200 milyon mala yavo. نعم شيخ 200 milyon mala yavo. قياس قياس 500 milyon mala yavo. Abi من آدرس شکی 200 milyon mala yavo. صادق شکی 200 milyon mala yavo. عملت عملت 200 milyon mala yavo. سلمان عجزاني 200 milyon mala yavo. حاجي ابراهيم داوود 200 milyon mala yavo. Abdullah Davud 200 milyon mala yavo. Mehmet Eşimo 100 milyon mala yavo. Vasile Acemi 200 milyon mala yavo. Hacı Ömer Emre 200 milyon mala yavo. Bayram 200 milyon mala yavo. Seyfettin 10 milyon mala yavo. Abi Marami, milyar mala yavo. یه باطنی می حسنی 200 میلیون مالا یابا حاجی کرم 200 میلیون مالا یابا ورشد 200 میلیون مالا یابا عبدالله دارمش نودا عبدالله دارمش نودا 200 میلیون مالا یابا حسین عمو مجاد 200 میلیون مالا یابا چه؟ حاجی عبدالسلام 200 میلیون مالا بیجا آبا زار مای مهاجر 300 میلیون مالا آبا كيف؟ مدعي هرمي حاجي هرمي 200 مليون مالا يابا كلام فازل 200 مليون مالا يابا رمز چی رمز؟ رمضان احمد 100 مليون مالا حسن احمد يعني 100 مليون مالا يابا قرآن صافي 200 مليون مالا يابا رشيد حاجي حاج 200 مليون مالا يابا رشيد قرقة 200 مليون مالا يابا 200 مليون مالا يابا Kapıçı acele ne kadar kaydı? Hediye Abdullah Doğan'a 80 milyon mami. Doğan'a. Zabime. مولانا محمد بيرتين مولانا عباس 80 milyon. Hediye Hediye Şakari Meza. Ha, ben. خاله ما بصير ده بوچه خاله بصير. خليل جميل 200 مليون مالا يابا. جميل 200 مليون مالا يابا. محمد اندو Let's go. بس بس بابا ما قلت بعدين. عيسى بيصل ما بيجاوب ما بيجي مليار ولا بلا زعمه. إبي ما مع ما صارش شيء مع ما شيء عمل معك الصوت. حاجی قادر 200 میلیون مالا یابا طاهر زوفیشه 300 میلیون مالا یابا حب کریم به جیران ما 200 میلیون مالا یابا بعدين حاجی علی 200 میلیون حب کریم عیده 200 میلیون مالا یابا زار حاجی مدی 700 میلیون مالا یابا یه نوزاج 500 میلیون مالا یابا یه محمد می نادر 200 میلیون مالا یابا لوانت 700 میلیون مالا یابا صدیق احمد حسن 200 میلیون حاجی 200 میلیون داره. Hangi dalmış, hangi dalmış? Hangi dalmış? Bura 200. Hangi dalmış? Ne kadar bunu koyan? Ne zaman? Ali Kaf. Mecdi Amele Mehdi 200 milyon mala yaba. Ali 200 milyon mala yaba. Hacı Hacı 200 milyon mala yaba. Kasım Hasan Ahmet Hasan 200 milyon mala yaba. Hoş geldin. Sıkıntı geliyor. Osman Hoca. Bura kabinedeki teyze kabinede. 400 milyon satır akır ya 500 milyon mala yaba. İşte yeter. Osmanlı Hacı Hacı 5 lira 5 lira. Şeyh Hacı 200 milyon mala yaba. Mavi ben mi bula 5 lira? Ya mula. Ben de abi. Emrullah beje. Ey. Emrullah cin. Ey. 2 milyar 2 milyar. İki kişi onu. Fehmi Hoca. Efendim hoca. Hadi baba ne go? Rina Rina. حبيبي دوريش 200 میلیون مالا یجابا حاجی 300 میلیون مالا یجابا 200 میلیون يا احمد بن عيسى مالا یجابا جلال ابو بكر 200 میلیون مالا یجابا انا ايش كنا تم يا مولى قنا قنا امام احمد 200 میلیون مالا خود نه مالا طاورت مالا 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 یابا برناکه. صالح الدين طاهر الدين غزالي هفتين ما يا عسكر مالا يابا 200 مليون عبد صابر هديه منها. هديه دين داي عاجبني 5 مليون مالا يابا. من مالا عاجهاتي ومالا جافراشي ومالا وجه. حتى صنوب قدام هو أنا تكوبي. هاي قنبلات بين ما تضايق أبي رضواني ما حسين. رضواني حسين. رضواني حسين الصوت اللي مالا يجاوب. عيب لوت الصوت اللي مالا يجاوب. عقيدة مام توفيق. عقيدة مام توفيق الصوت اللي مالا يجاوب. صابية توفيق. الصوت منه. صابية الصوت. عقيدة ما يعرف ما تيجي يعني ما الصوت اللي مالا يجاوب. صابية الصوت اللي مالا يجاوب. Bine de خودی گل کی بود. هاي ما يعني بجا زرقاء بيجي 5 بده جبار اختي 200 مليون مالا يجاوب. مصطفى قوس مخي 200 مليون مالا يجاوب. یه ماه مثل یه ماجک 300 مليون باشگاه 500 مليون مالا يجاوب. بینه برا بینه مثلا. تماما. بینه سيفتي نتنا. سليم ما يسوي في 100 مليون مالا يجاوب. 100 مليون يفادي على بيت مالا يجاوب. ولا إسكا لا يا شعبان حمو صالح 50 مليون مالا يجاوب. دا ما حلقة تانا بايش. مرابا ملقا ماجي. شريفة قيناقشي تصد من مالا يا ما من يدي لبودي يعني تصد من مالا وشاف. اللهم مليون. الو. حوليك تجتمع حوليك یه فرق هم برای اضافه من خالی بین آخه خالی بین آخه حبته والله حبته والله بمتى وضع ايام فاهم. 1 2 3 4 5 6 7 8 9 milyon. ولا العجبة ولا ما به يا هوابي. لا لا. حتى خلا حتى كره يدين كبس. عرب لا هنا قابض ولا بينا قابض. نوتو 1 مليار مالا عندي ابا عمي سر شغال. سر خيري. Sasa, işte koydu. Rina, Rina, Rina. ولا هذا شيء ما. ساچا سر خیره بکن. ها بله. ده سر خیره بیا ربی. سر خیره. Gavran ailesi. Talıga Gavran ailesi. Aşiret. Ha aşiret. Aşiret gir. قولگی قولگا بینه عربی بینه قولگا آب قولگی تو بینه سبی مقصود. این پاچه بینه. چهارنام بگی گوشت میگه ما.